شرفمنداں، مئے پروگرام جان سلامتی پیش ایں۔ مرچیگی مئے پروگرام ءِ مہمان ڈاکٹر انت، واجہ ڈاکٹر عابد ابراہیم بلوچ، ماہر امراض قلب، بزاں دل ءِ نادراہیانی ماہریں ڈاکٹر۔ و گپ و تران سرحال ہم دل ءِ بیماریانی متعلق ایں۔ پہ مرچی ما واجہ جندے کلینک ءَ اتکگ یا آفیس ءَ اے انٹرویو ءُ اے پروگرام ءَ ریکارڈ کنگ ءَ آں۔ ڈاکٹر صاحب، درستاں چہ ساری ما ترا وتی دیوان ءَ وش اتک کناں۔ واجہ عبدالحمید شاکر، تئی باز باز منتواراں کہ تو مارا موقع دا کہ ما وتی لس مہلوک ءِ گونا وکم لہتیں ہبر بکناں اور جان سلامتی ءِ بابت ءَ۔ جی۔ تئی باز باز منتواراں۔ اچھا، اولی جست ڈاکٹر صاحب، من ایشاں کہ دل ءِ و بیماری سک باز باں اور اے کجام وجہ، مطلب زیادہ بنت، ایشانی وجہ چی انت، دل ءِ بیماریانی کہ چی وجہ زیادہ باں؟ ہاں، دل ءِ بیماری و مرچاں سک زیادہ مئے سوسائٹی تہ باز ایں۔ ایشی وجہ ہم سک باز آں۔ یکے و ہمیش کہ انوائرمنٹل فیکٹرز آں، اسٹریس زیادہ ایں مرچاں مہلوک ءِ تہا، خوراک شر نہ ایں، ورگ مطلب شر ایں، صاف ستھرا ایں ورگ نہ انت ایں۔ و دگہ جینیٹکس ءِ تہا مزنیں ایشی فیکٹر استاں، انوالو آں۔ مطلب فیملی ءِ توکا رن کننت ایں، بلڈ پریشر ایں، دل ءِ بیماری ایں، ساری اگر آئی خاندان ءِ تہا بوتا، وراثت ءَ شہر رسیت ایں۔ لیکن وراثت ءِ ساتھ ساتھ مرچاں زیادہ مئے رسم و مطلب اے کہ نند و نیاد و ورگ و چشانی وجہ کستے مزنیں ایشی تہا فیکٹر استاں کہ انوالو آں۔ دل ءِ مریض ءَ را مطلب اے چون معلوم بیت کہ آئی واقعی دل ءِ بیماری ایں، مطلب من ایشی کہ نشانی چی آں، آئی اثرات؟ دل ءِ بیماری ءِ تو چہ دل ءِ باز قسم ءِ بیماری ایں۔ اگاں ما دل ءِ انچو کہ عام طور ءَ ما ہمے مخلوق سمجھی کہ دل ءِ اٹیک ہی بوتا۔ نو اٹیک کہ بیت ایں، دل ءِ مایوکارڈیل انفارکشن اشرا گوشنت ایں۔ اٹیک ءِ علامات ایشاں کہ مریض ءَ را سینہ ءِ سینٹرل چیسٹ پین ءَ گوشن نا۔ جی۔ سینہ ءِ بالکل نیام ءِ ہڈ ءِ چیرا کہ استیں، آرا درد محسوس بی و ڈیفیوز ٹائپ ءِ پین بی کہ پوریں سینہ ءِ تک استیں پھیلی آ درد، چپیں دست ہم درد کاں، جبڑا ہم درد کاں، پشتا ہم درد رو، ایون دنتانانی تہا ہم درد بیت ایں۔ باز مردم ہمے سمجھن کہ دنتان ءِ تکلیف ایں، لیکن آ دنتان ءِ درد ہم دل ءِ وجہ شہ بوت کاں۔ ایون مطلب باز مردم گوشن کہ مارا معدہ ءِ تکلیف ایں، منی جہلا لاپ درد کنگا ایں۔ جی۔ تو آئینی ہم تہا تقریباً انفیریئر وال انفارکشن کہ بیت ایں، دل ءِ جہل ءِ ہما دیوال ایں کہ آئی تک کہ اٹیک بی، آ متاثر بی، آئی تک استیں زیادہ تر معدہ ءِ علامات بنت ایں۔ جی۔ تو اے وڑا مطلب باز مختلف قسم ءِ علامات آں، لیکن جو خاص خاص علامات آں دل ءِ، سینہ ءِ درد ءَ محسوس بی، ہید ہم بیت ایں، سردیں، گوشنت ٹنڈے پسینہ اردو ءَ گوشنت، سردیں ہید کہ استیں آر محسوس بی، سردی محسوس بی، تو اے وڑا کہ استیں۔ اچھا ڈاکٹر صاحب، تو اے نشانی گوشتاں تو اے خیر کامن نشانی آں، اگاں ہمے نشانیاں چہ کسی ءَ را کجام کہ تکلیف بہ بی تو آئی را ہما بر وقت چے کنگی تاں کہ اسپتال سر بہ بی؟ اگاں لوگ ءِ تہا ایں، ہم محسوس کناں کہ اے علامات مارا بوگا ایں۔ جی۔ ایشی درستاں ساری و مردم ریلیکس بہ بی، پینک مہ بی، پریشان مہ بی، لمبا لمبا ساہ کشگ بکشی، لمبا لمبا ساہ تہا بہ با، ڈنا بہ با، کمو جکگ ءِ کوشش بکن کلگ ءِ نا۔ چشی کہ استیں باز ہما سمپتھیٹک سسٹم کمو نارمل بیت ایں اور کمو ریلیف رسی۔ دومی ہمیش انت کہ لوگ ءِ تہا باید ایں ہر وقت ڈسپرین ٹیبلٹ کہ عام ٹیبلٹ کہ درد ءِ واسطہ استعمال بی، اے ڈسپرین ءِ دو دانہ گولی یا بزوری کرش بکن بجائیتش، وت جائیتش یا چورتش کناں دپاش دیاں۔ اے ڈسپرین ءِ گولیاں کہ استیں، آ بجائی بوارتیں۔ دگہ ارتیں گولی استیں کہ آ روشاں اینجیسڈ، آ لوگ ءِ تہ بزاں ہر وقت موجود بہ بی، ایر بہ بیتیں، آ را زبان ءِ چیرا بدینتیں، چائی ریلیف رسی۔ پدا کوشش بکنن کہ جلد سے جلد کہ استیں ہیلتھ فیسلٹی و ہاسپٹل ءَ تک وترا برسینن۔ ڈاکٹر صاحب، دل ءِ مریض ءِ واسطہ کہ چونا عام مردمانی واسطہ کہ دل ءِ مریض نیاں، بیانی واسطہ تو احتیاطی تدابیر چی گوشت؟ مرچاں و زیادہ تر ہمے چیز سرا زور ایں، پریونٹیو کارڈیالوجی ایشرا گوشنت نا۔ مطلب بیماری ہما تو گرودار پکن کہ بیماری بوگا ساری یا تو آرا وترا ہمے وڑ پکن کہ آ بیماری ترا مہ بی۔ مرچاں درستیں فیلڈاں ہمے چیز ءِ سر زیادہ توجہ است انت۔ کارڈیالوجی ءِ تہا ہمیشرا گوشاں پریونٹیو کارڈیالوجی۔ پریونٹیو کارڈیالوجی ءِ تہا ہمیش انت کہ ہرچی کہ میجر رسک فیکٹر انت، ہما مزنیں مزنیں خاص خاص وجہ انت کہ چاہانی وجہ دل ءِ بیماری بی، ہمے وجہ ختم کنگی انت۔ میجر مطلب چار پنچ وجہ انت، یکے بلڈ پریشر انت، شوگر انت، فزیکل ان ایکٹیویٹی کہ مردم واک نہ کن، نہ گردی، ایش ہستاں، اوبیسٹی گوشنت، موٹاپا، اے چار مستریں وجہ انت کہ اشانی وجہ دل ءِ بیماری بی نا۔ بلڈ پریشر ہستیں، بلڈ پریشر کنٹرول بکن، اگر وزن زیادہ ایں، موٹاپا ہستیں، آرا کنٹرول بکن، اگر کولیسٹرول زیادہ ایں، آرا کنٹرول بکن، نارمل بکن، واک بکن، فزیکل ایکٹیویٹی بکن۔ شوگر اگہ ہستیں، شوگر ءِ واسطہ کہ ہستیں تو وتی خوراک ءَ کنٹرول کن، واک بکن۔ تو اے چاریں پنچیں چیز کہ ہستاں نا، اے چیزانی سر کہ تو توجہ دے، اے چیز کنٹرول باں، گڑا دل ءِ بیماری نہ بی۔ پریونٹیو کارڈیالوجی ہمیش سر مرچاں سک زیادہ زور است۔ اچھا ڈاکٹر صاحب، ما آخر کاں یک اہمیں جستے کہ بیماری باز ہم، مثلاً لاپے بیماری، معدہ بیماری، کلگیں پشانکیں یا کہ تپیں، تو ایشانی وجہ دل متاثر بوت کناں؟ بیماری ورچی کہ جی بیماری ہستاں جسم ءِ تہا بنتیں، ضرور یک اعضائے کہ متاثر بی یا دومی اعضائے متاثر کن۔ نو دل ءِ گونا زیادہ ریلیٹڈ لنگز آں، پپ آں۔ اگر پپانی بیماری بی، آ کوہنیں زیادہ، آئی بایدیں علاج بہ بی، چاہے وجہ کہ استیں دل ءِ سرا افیکٹ بوت کن، پپانی وجہ۔ باقی معدہ ایں، آ و خیر چھوٹا موٹا بیماری ایں، معدہ ایں یا دگہ تپے کلگے، چاہے شنک زیادہ نہ بی، لیکن مین کہ جو ما کنسرن ایں گوں دل ءِ گونا زیادہ، آ لنگزانی یا پپانی بیماری ایں۔ ایشی سرا کہ استیں زیادہ توجہ بہ بی اور شوگر اگہ استیں، شوگر کہ استیں کنٹرول ءِ تہ بہ بی۔ ڈاکٹر صاحب، تئی باز منتواراں، تو مئے پروگرام ءِ تہا باز شریں گپ جت۔ انشاءاللہ گوشداروک ایشاں اشکناں، وتی دل ءِ حفاظت ءَ کناں، وتی جان ءِ حفاظت ءَ کناں۔ واجہ تئی باز باز مہربانی۔ باز باز منتواراں۔